آمين آمين مولى الكريم آمين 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 باوني يتي مولى الكريم أنا سازني آمين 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 لك أنا يجعلهنا نجيك سوسيتكم يا رسول الله فيتو يمي براو تتاي تشركا منازم ايدمكنا لسو سملكا የሆነው ሹመቱ በፊት በሳቢቃ መንገዱ ቀጥ ያለውን ኢላ ዳሪል በቃ ለሱን ቁላል ጣለች ሐማመቱል ወርቃ አሚን آمين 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 جب ጎጆ የቀለሰው በጦይባ ሸለቆ ኑሩ የሚያበራው በሐዋ ላይ ዘልቆ ዋስ ያደረገችው የገሞጅ ፌቆ ከንፈረኩም ኩሜና ካለ ብርጭቆ ወስፋ ይዘለቅም ተሰማይ ርቆ አሚን آمين آمين يحب بحر مدينة لا يفلقو ملتو فسسالو باسرار شلقو بقواقر برايا بنقوس لا يزلقو ሁሉን ወዘወዘው የቀመሰን ጠልቆ በአና በዲያና ጣለው እንዳንታውቆ አሚን آمين مولى الكريم آمين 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 سمو يترجو بسبعتهم مقليم شومت يتسطو من سامع العليم سمو مدانتنا لعذاب الأليم سمو باند ترفال يلبتم سليم كفار يجرسوا بحسال الصميم آمين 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 بعلم الزرع جليل يعلك لسوا بلونا وكونون يخلقوا درت بتسليم يتلقلق وفي مقام الحنان نور يهدمك سلم ترقت ومعراج يزلك آمين አጀበ በቅሎ የማይጠፋው የኑሩን ጉዳይ ፈይዱ ተዘንብሎ ለሙሒቦች አዳይ في أرض الساحرة يخلق قلقاي يخلق مدانيت عذابا انداناي بصوت ينشقارين نني أسلا السلاواي آمين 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 محب يتبعلن أنتم مجرسال خبر كن سما بانتو سمي دسال يهونال ققبا باينوچ ያለቅሳል በየደረሰበት ስምሆን ያነሳል እንዲሁ እኮ አይቀርም አስቦ ይደርሳል አሚን ወዳጄ آمين آمين وداجون قداي اندي انتم يلا يا رسول الله آمين طيفه بمدالي تزات نور شفي السون يتراه بنور كوني عرفي يا انتو سمسي النساء يتلفا جبي تفعل انكلفي حياتي نستعلى بسو سم لفلفي وانجلين باتبكت بسو تاقوان في آمين آمين آمين
መዲና ላይ ሆኖ በቅሎ አንድ ሸጀር አፈሩ ወርቅ ነው እንጨቱ ጀውሃር አበባው የሒዛም የሚስክ የካፉር ፍሬው ሳይቆረጥ ያፈራል ለኑር ላየው ሰው ያበራል ተጣይ ተቀመር ወዳጆ የየን ማዋየው የወሱን ሸማኤል ማነው የጨረሰው ማዱ ላይ ቀርቦ ማነው የቆረሰው አሻቦ ይመስል በመላሱ ላሰው በቀኝ እጅ ሰዶ ቁንጥሩን ቀመሰው ስንት አርሜውን ፈጀንን እንደቀሰቀሰው አሚን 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 ጌታ የላከለሁ የቁርአን መካሪ ላንቱ የገባ ሰው የለውም አፋሪ ድንጋት የሚለበት የመጣለት ጥሪ አጀበ ነገም ባንቱ ዙምራን ጀነት ተመሪ ሐውዱን እየጠጣን አጠገብህ ኗሪ አሚን አሚን ሙሐመዱል አሚን የጀነቱ መሪ ድንጋት የሚለበት ዛሬ ስምኩን ጠሪ በዱንያ ማይፈራ የኢብሊስ ወራሪ ምንም ምን የለበት በስምህ አዳሪ አንቱ ታለሁለት አሕመድ ዓብዱል ባሪ ወረቴ አሚን አሚን ናሳላፊ ለሆነ መድሕሁ ሲዘነበል ተቀውስም ተቁጥብም እንዳለባል ዝንበል ሱናውን ሰይዲ ተሱናሁ ሰይዲን አታድርጉኝ ዘንበል ዓቅል ያስወግዳል የሙሐባሁ ማበል ጠዋት ማታ ይዘላለን አንቱን በማባበል አሚን የሸውቁ ሑመያ ቆየተ ተጣለ ምንም አልበረደ የባሱን አከለ ተዛ የቀመሰ ሞተ እንደዘለለ ሁለዚህ ይጮኻል ሸውቁ መች ከፈለ አንቱ ታላየሁት አይኑ ገነፈለ አሚን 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 በይተል ከማል ዱሎን የሚያመናድለው ሙስኪር እንደጠጣ ሑቡ የሚያስዋልለው ሙሐመዱል አሚን ጌታዬ ልበለው ቢያጎርሰኝ ተሪፍዶ ማዱ ተተጣለው በልቶ ተመጠጠ ሙሒብ የተባለው አሚን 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 ሙሒብ የሚያጠጣው ፈይዱን አዘንብሎ ሑቡ የሚያገረሸው ናክሎ ዓሽቁ ይጠጣል ሑቡን አዘንብሎ ሚዕራጅ የዘለቀው ሱለም ተንጠልጥሎ ስሙ ቢያተርፍ እንጂ የለውም ጎደሎ አሚን አሚን ወረቴ እየትየን አሚን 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 የማዶው ጀሰዱ የታሸው በኑር ተጀምሎ ሲወለድ የወጣው በኑር ተሸምሎ ሚስጥር ያጫወተው ጀሊሉና ብሎ ቀሚስ ያለበሰው በይተል ከመሃል ዱሎ በሑቡ የሚወጋው ባሕሩን አዘልሎ ዓሺቅ ጀበ ዓሽቁ ያንጋጣል በቀልቡ ወዲያንቱ አሚን ብታዩኝ እያለ ቢታየኝ እያለ ያ መሐያ ፊቱ የዘመመችለት ሙንተሃ ዛፊቱን እንኳን በኒ አደም ያለው በሐያቱ ናፍቆት አለቀሰን ጅዝዑ ጀማዳቱ የረውዳው የረውዳው አሚን አሚን አሚን
نرفرفنا الفو حضرة الوصال في مقام الهنان أحمد الرسول سنت عجائباي في بيت الكمال تقرب لا تخف بلوى لو جليل البس وسدد وخلعة الكمال آمين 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 ورتين آمين يا نور سقاجا بقرو يرقتاو يا عرش عرواون بجو يجبتاو يا نور بحار وايتو يالسمتاو مكانا عندي وصلو ياسكمتاو لذيذ الكلام جرو يا دامتاو آمين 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 سمه لمدرات محبا يتكتم جاب سمكن يا زسو وعصا يتكتم والذي جتانو بهدين قايتم أنتو شمه تال نايفرام شرتم باند أسر يترفال نايتام ورتم آمين አንድ እንኳ ይገኝም ታንቱ የማይከጅል ሲፈቱን ያየ በተውራት በእንጂል ተሹሞ የመጣው በወቃር በተብጅል ስሙ ይጠብቃል ምን ዓዛብ ይስጅል ፊ አርድ ሳሒራ ሲቆም ጅሉ ወጅል አሚን آمين يا مادو آمين بنور كممن يتعشو جسدو يا مدينة وجتا يا محمدو آمين يمين تاتلو تليتو قردو أنتو نهو لمحب شرابنا مادو أنتو نهو مابرياتون سيزقابت لحدو آمين آمين يا روضاون آمين يا مادو يا نور ولا لا يفلق التفتو زكي العناصر سفتر تاتنتو يا إيمانات كلت يدين مسرتو جتا يا جتا لجي باباتو بناتو يا مؤمن ويشفان يا الله رحمته آمين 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 ጌታዬ ምነው ለኔ ወረቴ ምነው ለኔ ስታደርግላቸው እያየሁ ባይኔን አሚን አሚን አቡ ለሀብና አቡ ጀህል ሙልሒዱ ጦሩ አረብ ነበሩ መቼ ተፈየዱ ቢላል አዛን ሲያረግ ይላል አሳሃዱ عند الله شنو አሉት ሙሐመዱ ንግረኛ ሆነን በጀነት ሲሄዱ አሚን አሚን የመዲናው ጌታ ሙሐመድ ሁዳቱ شفاعة الكبرى يتسته لأمة ياسب ما نالن اندانتو እንባሁ የሚወርደው ለወንድ ለሴቱ ምን አለብንኛ አልታለሁልን አንቱ ወረቴን አሚን አሚን آمين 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 محمد الأمين يا أنبي وجه ماما أنتوني ودد بسمه كرسما باندي أسر يقينيان يسمى ونعمة يمي هونو مابريات لكبر جلما شفيع الأمة في يوم القيامة آمين ورتي نببرت عطانا نروضا ويتاترو بجورو سيسموت خبرو يمي أمرو ينفاقن ورم سمو يمي أشرو على ساق العرش تقوزو يهدرو بطيبا شلقون جليل مشرو آمين آمين آمين
آمين آمين آمين عذاب ستفلا كمائل مرجل كافر مدرشاته أين المفرسل نفسي نفسي سلون أنبياء مرسل أنا رب الأعلى بالوسيل الجليل يا قتل يدنكوان ما تسكتل ورتي يا قتل يدنكوان ما تسكتل يتكمكم بتلك الرسل لم يحبه الله حاوت ستدل مخلوق يتبالا تانتو سكجل أنا درا سيدي أنا أرجون يا سيدي في تمي قبل أدرى له على محمد أول ورتي آمين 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 قندو لما باطقبو سيالفو يتشرفرفو يدرقو زافو يتملسلت وها ودفافو የሚወሰልበት ሰለፉ ኸለፉ አንቱን የወደደ አጀበ መቼም ቀልቡ አያርፉ ይኸው ምልክት ነው ለዓዛብ ማለፉ አሚን አሚን ሙሒቦቹ ሁላ ለካ ለፈለፉ የዘለቀው የለምን አይቻልም ወስፉ የሚወጣው የለምን ረጅም ነው ዛፉ ፍሬውን አብዝቶ በዘርፍና ዘርፉ ቀሩና አብደል ጀሊል ሳይቆርጡ ተጫፉ አሚን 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 እና አብደል ጀሊሉን እና ቦይሲሩ የሑበውን ባህር መዋኘት ጀመሩ ማዕበል መለሳቸው መችታያቸው ቀዕሩ የመሐባው ንፋስ በመሐባው ንፋስ ተማጣና ባህሩ ግንባሩ መሃል ያጀብ የፈለቀው ኑሩ عجبا أنا رب الأعلى بالوصف الجليل عند وصف فلا يا عذاب مرجلو ملايك وجل مفرات عرش ستللو وها يتبالن ستفا بللو يخلق مديانة محمد نوالو آمين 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 سيدي سترون أحمد الرسول يا مدينة وجتا يا الله بالا مالا يا خديجة يا عائشة بالا تحرك تموج بلزم بلزم بل ذاته بشايكم عند ألف الوصل يديه يا سماو أحمد يا من يمدر محمد نسونو إلالو مري بكاي منقدي يسترق اللالو سماوات صمد سموتو يشارم بنور مدى الأبد بسمو يا غنيال محب عايش الرغد آمين آمين جاب يعني قصر فرس ملاوم قلبو برقق مسل يلم يقربو جاب لكن سيوت ملاوم عجبو بممنا بديال سمون ياسكببو قناب الجنة ملايكا يعجبو آمين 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 ورتي جب جليل مچ سران اندسو مسيا شرقام جنبرم تسو نور كفيا عالم بصر عالم بصر علو وصفليا
በስሙ ይገኛል መቃመን አልያ ለሱ ጀበለ ሰው ታጠቋል ጀበለ ሰው አጀበ በስሙ ይገኛል መቃመን አልያ ለሰው ታይተዋል መርየም አናስያ አናሚን አናሚን تمخلقه الله ودوة الجليل محمد الأمين ذروة الكمال جسمه تمتن على بنور وسنبل يا جبريل كنسا يا الله بالمال حبهم يا سبدون خلق مهل آمين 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 አጀበ ወደ ሻም ሄደው ተቀምጦ ቡራቅ ተቀረብ ይለየ ብሎ ያለው ኸላቅ በሱለም የወጣው ኢላ ሰብዕ ጥባቅ من قاب قوسين فدنا للتلاق بيت المقدس قم يتبقى براك آمين تمخلقه الله جليل مرته سلمان مستزي لسو يتشتاو አካሉ ሲፈጠር በኑር የታነጠው ሶሪር አልቀለምን ጆሮው ያዳመጠው ኸበሩን ሲሰሙት ቀልብ የሚያናውጠው አሚን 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 አሚን